الهاجس يقبل بالدرر مثل العواصف، يستخرج الأبيات لي من بحر صافي، برسل بها لأهل الوفا وأهل المعارف، من راس شاعر لا بدع جاب الفيافي، دام الوفا يا صاحبي عندي مغارف، باكيل من مكيالها من حب صافي، يا صاحبي ليه الوفا في الناس تالف، كلا على حسب الهواية صار جافي، صار الوفا يفنى مع الناس الخلايف، الآن صبح حمل جاير كالنيافي، شفته تزعزع حسب ما أنا صرت شايف، ذي قبلنا كانت تكافح لجل توفي، كان الوفا يمشي على مبدأ وسالف، والآن صبح فعل عند الناس طافي، بدأت بالهاجس ونظمت الحصايف، والآن يا أبو ليث جاك البدع شافي. يقول أبو ليث هاجسي كالرعد قاصف، وكل شاعر في الوطن يسمع هتافي، مرحبا تراحيب المودة والعواطف، بالملجمي يا مرحبا ترحيب وافي، الشاعر اللي قد بدع لي بالسوالف، أبو قناعة دايما شاعر ثقافي، يا ملجمي رمز الشهامة والمعارف، بدعك عن أوضاع الوفا واضح شفافي، الناس هم مثل المعادن والمصارف، بين المعادن فرق واضح واختلافي، الجيد في درب الوفا صامد وواقف، مثل الجبل وقت الشدايد والعوافي، والفصل هو فيها الوفا مكشوف الزايف، والكذب عنده دايما ظاهر وخافي، يا صاحبي آسف إذا قصرت آسف، في الجواب يكفي إشارة فيه كافي، في الجواب يكفي إشارة فيه كافي.